ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس جي ڪامياب ڪارروائي، ڀتاخوري ۽ اغوا ڪندڙن جا ٻه سهولتڪار گرفتار ڪشمور پوليس ڪارروائي ڪندي ڀيو ۽ جاگيراڻا گينگ جي ٻن سهولتڪارن کي گرفتار ڪري ورتو آهي پوليس کي اطلاع مليو ته هي سهولتڪار ڀتو وصول ڪرڻ، اغوا ڪندڙن لاء راشن فراهم ڪرڻ ۽ وارداتن جي منصوبابندي ۾ ملوث آهن گرفتار ٿيلن جا نالا اجيت ڪمار ولد منور لال ۽ ونيش ڪمار ولد ديوان لال آهن پوليس جديد ٽيڪنالاجي ۽ خفيه اطلاع جي بنياد تي ڪارروائي ڪئي جنهن دوران voice recording ۽ call data recording, C D R, جهڙا اهم ثبوت هٿ آيا آهن، جن مان ثابت ٿيو ته هي اغوا ڪندڙ گروهن سان ڳانڍاپيل هئا. پوليس موجب S S P Kashmore Kandhkot Bashir Ahmed Brohi جي قيادت ۾ هي ڪارروائي علائقي ۾ امن امان جي بحالي لاء اهم آهي. پوليس امن جي قيام لاء مسلسل قدم کڻي رهي آهي، جنهن سان عوام جو پوليس تي اعتماد وڌي رهيو آهي. پوليس جي وڌيڪ ڪاررواين سان ڏوهن جي ۾ گهٽتائي ۽ اغوا ڪندڙن جي نيٽ ورڪ کي ٽوڙڻ جي اميد آهي، جنهن سان علائقي ۾ امن امان قائم ٿي سگهي ٿو. گرفتار مبينا سهولتڪار جو وڌيڪ ڇا چوڻ آهي، اچو ته ٻڌون ٿا. نالو ڇا ٿي؟ اجيت ڪمار سائين. پيء جو نالو؟ منور لال سائين. ذات جو؟ مان سائين بختاور هندو. هندو ڪاٿي ويٺو آن؟ مان سائين ڪاسائي مالي ويٺو آن. اندر جيڪي تو ڏوهارين کي نمبر ڏنا جي سائين. ڪنهن جا ڏنا ڇا جي لاء ڏنا ڇا جي لاء نمبر ڏنا هئي؟ اهي سائين مان کي چوندا نمبر ڏي ته اسان منٿلي ڀرنداسين. منٿلي وٺنداسين. گهڻن ماڻهن جا تو نمبر ڏنا آهن ڪهڙا ڪو نالا اٿي ڪجهه ياد؟ ها سائين. ڪهڙن ڪهڙن جا؟ چندر لال نولاڻي فلور مل وارو سائين. فلور مل وارو. جي سائين. ها. ٻيو چندر لال اڏي وارو سائين. ڇا جو اڏو اٿس؟ ٽرڪنگ جو سائين. ها. ۽ ان کان علاوه جيڪو آ سيٺ وريل داس منڊي وارو. ڇا جو دڪان اٿس؟ منڊي ۾ سائين گودام اٿس. ڇا جو گودام؟ اهو ڪڻڪ مڻڪ جو سائين. ها ٻيو؟ ٻيو هيرانند گودامي آ ان جو ئي منڊي ۾ گودام آ سائين. ڇا جو؟ ان جو ائين اناج. اناج جو ٻيو جيڪو آ ته ان کان علاوه اهو آڪاش ڪمار آ ڀاڻ وارو ان جي منڊي ۾ دڪان آ ڀاڻ جو. ها. ۽ ان کان علاوه سائين جيڪو آ ته هي آهن سائين باقي هڪ ٻه جيڪي ياد آيا مان توهان کي ٻڌائيندس سائين مان غلطي ٿي وئي آ سائين مانکي معافي ڏيو سائين. توهان جيڪو آ توهان کي گهڻو حصو ڏيندا هئا هڪ نمبر تي يا ڪيئن؟ اسان کي سائين مٺائي موڪلندا هئا سائين. مٺائي موڪليندا جي سائين. توهان بس جيڪو آ نمبر موڪليندا هئا يا فوٽو ڪڍي موڪليندا هيا.